Oui. C'est la première fois que nous qualifions par quatre finales. C'est l'histoire que nous vous faisons avec l'équipe. Il travaille, les jeunes, il fait le travail. C'est là nous qualifier pour nous faire quatre points. Et nous va, si, qu'est-ce que nous va faire à quatre finales? Comment vous avez trouvé l'atmosphère aujourd'hui? Stade plein à craquer. Oui, 40 millions de personnes n'est pas facile pour notre joueur. Peut-être il n'est pas habitué pour jouer beaucoup de spectateurs. 40 000 spectateurs. Moi, mon équipe, il va jouer. Qu'est-ce qui nous fait l'exemple, l'Argentine, le premier match, il l'a perdu, après il l'a fait champion du monde. C'est ça. Congratulations pour les joueurs et l'équipe technique qui, la première fois, nous qualifions pour quatre finales. Vous allez, dernière question, vous allez maintenant aller à Constantine, une autre ville. Oui. Vous avez découvert, vous avez déjà visité Constantine? Non, n'est pas. C'est historique ville. Je ne sais pas si c'est parce qu'il y a ici, il y a beaucoup d'étudiants de Mozambicains. Je ne sais pas, Constantine, c'est là avec les étudiants, les supporters pour notre match. Peut-être les Constantine, les populations de Constantine, il va aimer Mozambique, parce que l'histoire avec Mozambique et Algérie, c'est de long temps. Et nous, c'est bon, mais c'est ça. Constantine, je ne sais pas les températures, c'est la température. Hivernale. C'est hivernal, c'est bon. Ok, merci. Mais aujourd'hui, nous va, qu'est-ce que vous dites en français, va manger notre qualification parce que la première fois nous va qualifier. Vous allez célébrer. Yes, merci. C'est la qualification. Yeah, c'est brand, yeah. C'est la qualification. Merci beaucoup. Bon, premièrement, vous avez livré un bon match, une bonne deuxième étape. Si pour la troisième fois, vous commencez vos matchs un petit peu mal, puis en deuxième étape, vous revenez toujours en forme. Qu'est-ce que j'ai l'impression sur le match, on n'a pas bien joué pendant la première mi-temps. On a souffert le goal sur un coup de pied arrêté. Là où on pouvait faire mieux, on a bien travaillé sur ça. Mais durant la deuxième mi-temps, comme chaque match, comme vous l'avez bien dit, ça dépend de la préparation. On a eu une préparation très forte avec un peu de temps de repos. On a commencé la compétition sur ça. Mais je crois qu'au fil du temps, on arrive en force vraiment. Oui, félicitations à l'Algérie, ils ont une très grande équipe. Bon, on ne peut que leur souhaiter une bonne chance pour le reste. Concernant l'atmosphère, elle était géniale. Plus de 35 000 supporters dans 37 249. Ouf. C'est joli de voir, on dirait. Vous avez passé jusque-là votre séjour en Algérie, ça s'est bien passé, alhamdoulilah. Oui. Et maintenant, vous voyagez à Constantine? Oui, je crois. On va à Constantine, on prépare le prochain match, quart de finale. On ne sait pas déjà avec qui, mais on va bien préparer le match prochain. Merci. Merci bien. Bien sûr, très important, c'est l'objectif. L'objectif l'ايجابي هي ما تلاقيناش الاهداف. ان شاء الله نكملوا هكذا ونزيدوا نخدموا باسكو عندنا كارت فينال اللي حتكون صعيبه على بالي اللي حتكون صعيبه ان شاء الله. اليوم رقم التغييرات من على مستوى التشكيله، لكن شفناكم قدمتوا اداء ربما افضل من اول مباراتين. اسكو لا كونفيرونس رولونسي الحمد لله مصلحه واحده بيان سور الحمد لله. ما كاش فريق اول ولا ثاني، حنا رانا نمثلوا هنا الجزائر ونشكر الطاقم الفني اللي دار فينا ثقه عاديه ونشكر كاع اللاعبين. حنا نخدموا بنيه
بنتنا وان شاء الله نفرحوا الشعب الجزائري. الحمد لله انا ما كنتش نستنى في هذا الهدف. نشكر بزاف عائلتي اللي عاونتني بزاف بزاف الحمد لله. الحمد لله صافا نو ديكتور عفسه خفيفه الحمد لله. بون هاد العفسه تفرحنا وان شاء الله ان شاء الله نزيدوا نحقوا الاوبجيكتيف ديالنا ان شاء الله. وهذا يخليكم تقعدوا في الكعبه بالراحه ونعاودوا بيان سور. هاد العفسه تموتيفينا بزاف مع الجمهور هذا نقول له يعطيك الصحه ان شاء الله نفرحوها مع الاخر ان شاء الله. صحيح هذا تاع انتصار التوالي. مبروك عليكم تاهل اولا ثالث انتصار التوالي 0 بيت انكيسي 3 بيت مانكيسور دي فازاريتي. واش تقدر تقول حتى الان على هذا المشوار ديالكم في الدور الاول؟ بون الحمد لله. اول حاجه نشكر كاع اللاعبين كسا سوا اللي لعبوا لي بريمي ماتش ولا لي ديرني ماتش. هكذا باش تعرف بلي كاين 28 جوار يقدر يتكل عليهم المدرب. الحمد لله فزنا في ثلاث مباريات على التوالي. ان شاء الله نكملوا هكذا ونوجدوا بيان بروشان ماتش باش دور ربع. سعدي دور ربع نهائي اليوم غدوه تعرفوا المنافس ديالكم والاهم انكم تبقاو هنا في براقي الملعب تعودتوا عليه لحد الان. تدخلوا في دور ربع نهائي خامس مباراه لكم في هذا الملعب باسكو لقيتوا لي روبار ديالكم في كات ماتش. وي بيان سور الحمد لله استاد كما شفتوا ما شاء الله ميم لي سيبورتير لايف باك. احنا ماذا بينا احنا ماناش نخمو في المنافس ديجا مرحبا به. ان شاء الله قلت لك نحضروا هذا الاسبوع مليح باش نفوز المباراه القادمه ان شاء الله. كلمه للجماهير اللي سالت قلت لك لي سيبورتير يعطيهم الصحه بزاف ان شاء الله يزيدوا يدعمونا في كارديو فيونا ان شاء الله. عايش صح نو توت ان ايتون رياليست لا اون با جوي ان كارد دو فينال اون با جوي ان كارد دو فينال اون با جوي بور لو غاني سا سي سور. Maintenant, on va prendre les matchs les uns après les autres. Là, on est concentré sur le prochain match. On ne va pas se projeter forcément. On va se concentrer sur le prochain match et Inch'Allah, on va le remporter parce que c'est important pour nous. On a vu cette envie de gagner. On a vu beaucoup plus cette discipline tactique. Quel est l'apport du staff technique Le staff, ils essayent de bien nous encadrer. Ils essayent de bien nous expliquer toute l'expérience qu'eux, ils ont eue au plus haut niveau, au niveau international. Donc après, on a un groupe qui est très à l'écoute, on a un groupe qui aime travailler. Et le staff, ils apportent le maximum pour que justement on puisse être au top et au niveau. Objectif personnel, meilleur gardien du tournoi. Si là j'ai le choix entre gagner le tournoi et être le meilleur gardien, je vais choisir de gagner le tournoi quand même. Merci. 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 وين الكوتش مجد بوغرا وين دار فيها كونفيونس. الحمد لله ان شاء الله بلي الماتش الجاي نزيدو نفرحوهم ان شاء الله نفرحو الشعب تاعنا ان شاء الله. الاجواء اليوم في ملعب براقي روعه حاجه اخرى يعطيهم الصحه وان شاء الله نفرحوهم في هذه ان شاء الله راكم تقعدوا هنا ان شاء الله. من 8 تغييرات قدمتوا اداء افضل ربما من اول مباراه. وي بيان سور وين الكوتش وين عطى كاع لي جوار عطى لي جوار كاع لا شونس تاعهم. الحمد لله ما خيبناش وان شاء الله بلي الماتش الجاي نزيدو نتحسنوا ان شاء الله. ربي يعافيك. ربي يحفظك. السلام عليكم سعد الرضواني رجل المباراة. كيفاش الأداء ديالكم اليوم؟ الشوط الأول اليوم على عكس أول مباراتين اليوم الشوط الأول قدمتوا أداء أفضل من الشوط الثاني. أولا الحمد لله يا ربي. نظن المقابلة الثالثة كانت شوية صعيبة خاصة أمام منافس يعني اللي راهو اللي يلعب اليوم حظوظ الأخرى. الحمد لله يعني احنا ما خمناش في وضعيه المنافس خمنا في نفسنا حبينا نفوزوا بالمقابله الثالثه باش نبقاو على ملعب الراقي. الحمد لله حقنا نتيجه ايجابيه خاصه كما قلت الشوط الاول اللي كانوا عندنا فرص كثيره لكن الله غالب نظن ما قدرناش نسجلوا مي البليز امبورتون يعني هو الفوز والنقاط الثلاثه. الجمهور كبير كان خلفكم اليوم في ثلاث مباريات نفس الشيء. كيفاش كلمه للجمهور وكلمه على ادائك اليوم اول مشاركه اساسيه رجل المباراه؟ اولا نشكر الجمهور اللي راهو يعني ماشي غير المقابله هذه ما مقابلات الاولين في الزوج. صافي بليزير حنا ثاني كما نقولوا حنا راهم يسالونا ان شاء الله فرحان. نتمنى ان شاء الله في نهايه الدوره هذه نفرحوا الشعب هذا وان شاء الله نزهيهم. ادائك اليوم الحمد لله يا ربي نظن اسمح لي الحمد لله يا ربي نظن هذا توفيق من الله عز وجل. ان شاء الله نكمل نخدم ان شاء الله وان شاء الله نزيد برا الامكانيه تاعي. اكرم جحفر اليوم شفنا ادائكم كان في المستوى رغم 8 تغييرات كامله التشكيله الاساسيه الا انكم قدرتوا تقدموا اداء كان ربما افضل من اول مباراتين خاصه الشوط الاول اللي كنتوا قادرين تسجلوا اكثر منهم.
الحمد لله حتى الاولى الانتصار هذا والفوز الثالث على التوالي. الحمد لله شفنا وين الفريق بلاس تغير بنسبه 80%، وقلنا احنا قبل عندنا 28 لاعب كامل واجدين وكامل في خدمه الفريق باش يمدوا افون باش نحققوا النتائج اللازمه ان شاء الله. ان شاء الله اليوم شفناك اول دخول كاساسي في هذا الدوره، كيفاش تشوف الاداء ديالك اليوم؟ كنتوا تقريبا لعبتوا 3-4-3 فوزيتي، اسكو تقدر تكونفيرمينا فوزيتي 2-10 انت وبالخير فوالا مهاجم كريم علبي، ولعبتوا 2-6 و 2-10 فوالا كما الماتش اللي فات. نخدموا على الطريقه هذه وان شاء الله ان شاء الله نكملوا نخدموا ونصحوا الاخطاء تاعنا اللي كانوا في المباريات ثلاثة، وان شاء الله احنا اللاعبين كامل راهم واجدين ويمدوا 100% باش يعاونوا الفريق، وان شاء الله نروحوا بعيد في المنافسه لما تحقيق اللقب اللي هو الهدف تاعنا الاول ان شاء الله. ان شاء الله كلمه اخيره للجمهور اللي ثلاث مباريات استاد شيخون في اجواء رائعه جدا في ملعب، ربما بديتوا تاخذوا ايضا المعالم ديالكم فيه بعد اربع مباريات. نشكر الانصار تاعنا اليوم توجور يحضروا بقوه، ونعدوهم احنا باش نمدوا افون باش نفرحوهم ان شاء الله. بون واش غنقول لك، حاجه الاولى نحمد ربي ونشكره على الفوز الثالث على التوالي. واش غنقول لك، هذه تيمار يعني تاع واش تعبنا في عام ونص. احنا ان شاء الله لوبجيكتيف الاول درناه هو تاهل دور المجموعات، ان شاء الله دوكا نروحوا ريبوزي وطريطري بيان ريكيبيريو باش نحضروا المباراه ربع النهائي ان شاء الله اللي حتكون نهائي ان شاء الله. شعب جداد رغم انه اليوم شفنا التشكيله الاساسيه تقريبا 8 تغييرات كامله ما عدا انت والضراوي والحارس على الفصل وكل غير كل فريق، لكن اليوم شفناكم قدمتوا اداء جيد في الشوط الاول، لعبتوا افضل ربما شوط منذ بدايه الدوره. بيان سور يعني هذه قلتها ونعاودها، يعني احنا اونيس يعني نشرفوا اللاعب المحلي حاجه الاولى، كيماش اليوم الفريق تغير بنسبه 70%، النتيجه هي الاداء هو هذا ما يدل يعني عندنا مجموعه ما عندناش غير 11 ولا 13 جوار، وهذه تولي بالفائده على الفريق الوطني. مدرب ماجد بوكر زعف شويه وصل كونفيرونس قال كافيتي دو كريتيكي سني كو ديبي تورو بركا كوم الانتقادات، هاد اللاعبين اول مره يلعبوا المنافسه في هذا المستوى سالفك على بون يعني احنا ما عندي حتى رساله نوجهها لهم خويا احنا وكونترير يعني احنا بالانتقادات اللي نزيدو بروغريسي ونزيدو نطلعو في المستوى، يعني احنا رانا نمدو كامل واش نقدروا في الميدان باش نفرحوا يعني الشعب الجزائري كامل. اليوم رابع مباراه في ملعب بالرامي، ثاني مباراه في طروه كطروه، اسكو بديتوا تلقاو روحكم مع السيستم دو جو هذا؟ بيان سور كيما قلت لك لا فوا باسي يعني لا تاكتيك هذه خدمنا عليها صافي لونطون، الحمد لله يعني كيما شفتوا الاداء في المباراتين هذو هما خير من المباراه الاولى، يعني جو بونس اليوم كان خاننا شويه الحظ، سينو كنا نربحوا بنتيجه عريضه. شعيب اول فريق يحقق ثلاث انتصارات على التوالي للمره الاولى منذ خمس دورات سابقه، حتى الفريق ما قدر يحقق ثلاث انتصارات متتاليه، هل هذا الشيء يحفزكم باش تكونوا تروحوا بعيد في البطوله؟ بيان سور يعني اش غنقول لك، احنا المباريات نلعبوها كامل كنهائيات يعني نلعبوا باش نفوزوا، الحمد لله احنا نابليكيو في لي كونسين تاع المدرب يعني توجور يقولنا خمو في لا فيكتوار، الحمد لله احنا رانا نمدوا واش نقدروا في التيران، ان شاء الله ربي يوفقنا ان شاء الله في البروشان تور ان شاء الله. مراحل الاولى نهنئوا ستاف تكنيك واللاعبين على الفوز اللي حققنا، الفوز الثالث على التوالي، وغادي يعطينا ثقه المباراه القادمه ان شاء الله. انا شغل فين نقول لك، انا كيما كاع اللاعبين في هذه منافسه شان وين واحد راه يحضر لها صافي عام ولا، انا الحمد لله لا كونفيونس اللي داير عطاني المدرب وين كاع لي ستاج حضرت ومام دارني ستاج وين كنت مبليسي صافي ان موا ما لعبتش وين استدعاني القائمه النهائيه، المدرب داير فيها ثقه في هادو لي تروا ماتش، في هادو لي تروا ماتش شغل الشوا تاع تاكتيك بالك انا ما دخلتش في الحسابات تاعه، ما يخفاش عليك ثاني بعد تاع المنافسه قاربت شهر بالك هادي شويه فيها اللي اثرت شويه، ولكن انا على بالي باللي المدرب يحتاجني يجي الوقت اللي يحتاجني فيه. ان شاء الله هادي كشغل حنا ماذا بينا نقعدوا في الطاط تاعنا وين لعبنا على البريمي بلاس، مام الجمهور تاعنا اللي ولفناه وين دعمنا بزاف هادو اللي طروا ماتش نشكروهم بزاف كاع اللي رايجين كاع من الجزائر العاصمه وخارج الجزائر العاصمه، ان شاء الله كارت فينا ان شاء الله نزيدوا نطلبوا الجمهور يدعمنا اكثر
فيها خير ان شاء الله. بسم الله الرحمن الرحيم، السلام عليكم. الحمد لله التأهل تاعنا اليوم كان مستحق، وإن فزنا بثلاث مقابلات. فنشكر جميع اللاعبين، طاقم فني، طاقم طبي إداري كامل اللي ساهموا في الفوز هذا وتأهلنا الحمد لله. نشكر ثاني كل الأنصار اللي وقفوا معنا في ثلاث مقابلات اللي فاتوا، ومازالوا لنا مقابلة واحدة أخرى وإن شاء الله نحضرهم كما يلزم الحال. ثم رانا موالفين نلعبوا في استادنا دوكا، والفنا على لي روبير تاعنا الحمد لله، وين طحنا نلعبوا هنا في استادنا. ان شاء الله نزيدوا نمدوا اضافه ان شاء الله ونفوزوا بالمقابله اللي مازالوا ان شاء الله. هذوك ديتو للمدرب، هو على بالو شراو يدي، ثم حنايا يعني نحترم القرارات تاعو. ثم رانا عائله واحده، اللي يلعب ولا اللي ما يلعبش، رانا كاع نحبوا نربحوا لالجيري باش تربح ماشي الجوار. الحمد لله نشكر اللاعبين اليوم اللي اداو مقابله في القمه، ومازال ان شاء الله الخير قدام ان شاء الله. بسم الله الرحمن الرحيم، الحمد لله. النقطه الايجابيه تاع الشوط الاول من هذه البطوله فات مليح، وين ما اونكيسيناش، وين حقنا لي 3 ماتش 3 فيكتوار الحمد لله. مازال قادم مليح ان شاء الله يا ربي. خاصه المباراه القادمه راح تكون هناك ملعب بلاغي، يعني ايجابي. يعني دروك حنا نستناو شكون لادفيرسير تاعنا تاع بروشان ماتش، ونحضروا ان شاء الله مع الستاف ونكونوا 100% ان شاء الله للجورجي ان شاء الله. الجمهور الجزائري غني على التعريف، معروف باللي يشوفوا على الفوتبول، ان شاء الله يقعدوا هكا يساندونا ان شاء الله نروح حتى النقطة البعيدة في هذه البطولة. حاجة باينة كي تشوف الناخب الوطني تاع المنتخب أول يجي يتفرج، حاجة باينة تزيد تمد كاع واش عندك باش ان شاء الله تكون بارمي لي شوا تاع بليطار ان شاء الله.